توسي چې رمضان روشي په مچره رمضان ر جاب ډلې ر ورشي دو نه بازار حاجی بیت الله ته سر حاجی ګل په ډلې پلی رغزي کویر نه د بوت په ډلې و کوسی المنذ ته په ډلې ر وځي چې څنګه ګل میز ته الله حکم دا حاج ته الله حکم دا زکات ته الله حکم دا رضا ته الله حکم دا داس نکاح ته الله حکم دا د حضور علی السلام طریقہ دی نن نکاح ته مش په پتشي بنه کی پنکاح پنه دامر گمرائی ہوگی چی درائی سا لیر زوا خودی میرا جنی گی دا چی مو دا خدای وای لوڑشی بزور تا کدی المیس پزڑی آئی دا ایوی ناپا ڈینجا ڈینجا لوڑشی بعد کا پردی ریلی تاتر انجا کے کئی اخپل تا گئی بیا کا خیر دی رب شوائی پا منڈا منڈا منی وو خصو وو سکائی بے چی کم ڈاک سنونے تا روشی اخو پشندو سوی ایغی نیرہ تا انتظار وی بدائی زتمن مشرف خلط وی جی کدی خدای دکیر خانے کا بینا رو گلی دی اگلی وال چکیم پوتے یا بی دیتا پا خدمت شوی لور بیدا مش پیشین مزدگار مشوم مستان دالے جامع دارے جی و دالے در جنی ماری لگی جی بیچی سرانگ ماری جنی خوری بینا باز بیا ڈیل تا ٹانگ بیر کی بیا اندی مش گر رسدہ دریچ سراو کی بیا سابود المزدانو شی چی گی دا مسلیر پینز سواش پی رو اتر ڈاکس نون در جنی ہے دا مزدگار میس کازو کی مشوم کازو کی تو کزمنا غچل میس کازو کی کازر گیر مانے شایدون کی ما ڈراما کری دو خیوا سری دائن دو کری من ترک صلاة متعمدن فقط کفر پکازدان منزو پرشلی سر سڑائی کافر گیر اللہ تعالیوی چی مو تو اس وستان رشتا تو آغا مالو کچھ شایدون کڑا بیا جی مشون میس پلیار ارکازو کی مستان سرا کازو کی سب واہ دے بیا پروتوی درانگی میرا نوی چی نوی پشدری می بیا آغا تقریبان مزدگار ٹیم وی تی چی رہونے جی کنا دے مزدگار منزر ٹیم وی لیا پلیار او کی بے ورے را دا مشون دے گے نرکازو کی مزدگار دے وے نرکازو کی او بیا مستان تا پا دخکیر چلو ٹیو میسالیا نوی واو دا سینا چه گئی بیا خوشد نگون رنگی ندری می بیا ورائی سالیر پینزه سوا شده مدرائی سالیر سوا پینزه سوا زونون مانه تول کلاور سرا گمراشی نرو شده ده می رو رو ده غال من دینا خروب شی پردائی غنده خروب شی زکا چه غنده او روش جراؤنی بغنده بیزو گنده بیزو بود ایت میده تبیلی نی نه ده پیغلا سده شده چه دو ده پیغلا زون چه تا جوڑای خیر خدا نوی خویوا دو او خوطول نوی دی داسه که توب نشتا چه توسه موتا روش آئیه داسه یو که توب یا نشتا چه پیغلا ده کر نوزی دیگه ده کر نو تلشتانا و چه کیما و دشویه شدائی آوه پا کل شه بابا کرا یو دالی درمی یو کل بل کل و اپلور کرا سی آوه تیش بزور شه تیره دایی نشه دینا دا که چنچ و دا که ربشه دینا خلی که رینا ترش پیشولی نه دینا ایس و دار ایک لمبر شرمولی نیرا پشه رغل انٹرنیشنل دیخا یه نخلوس کمر سایکلی ایس ورائی آیو انتل یا خدایی دی پا کن کچه پا کن شده اللہ نبی فرمائی بدترین دے خلقے دے مشرے گٹیا خلق اشر الناس بدترین دے خلقے نا آقا خالتی چے شزونے وے دے ساڑی پو سور لی بندے سور لی کہ دے مسجد پو دروزے وے کی دے جی لانا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یرقبن الفروج غلا سرج لانت تا پیغی سدے چے دیے دے ساڑی پو زینک شنے جی نہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیغمبر منع کری لعنت یا پویلہ بدترین دے خلقی نمی سن پنجاب تا چھے لوٹ شیری علا دا پیغار رحمو کی نو جس رنگ میس پشتاپ سے ڈاک سنون مٹ رون بھی چینچی بھی لوڑے دی آدھے پشتاپ بندے مٹ سائیکلون بھی لوڑے دی چھے بیسیس پر لیا ہوتا سی کر لے کدوے شدے یو سڑائی وی وہ کدوا سڑی وی وا شدہ وی او کلا کلا درئی سالیر پینزے تاورا سے رید دے آگا دے گا دے موٹسائیکل دے سنا میری دے
دیگر اصا پنوس بھی داستے پیوش غلی پا کنے نوز پاٹین کی پاس نوزوی زمرا زونون دی چی دی زون کھلی آئی چا تک کھلی آئی زون صدر بندے شوی دی پتا کا پاری ہے تو تا سیک کھلی آلی در سی چی تا بل چا گندے زون کھلی آئی میش پا نبینا کھلاشتا اللہ تعالیٰ جو تیرا نہیں ہے وہ میرا بھی نہیں ہے میرے نبی جی چے چاہتا نہیں ہے خواہشات ماں دی خواہش چے تو پو جد سے دے نبی تاری کے نشتا بے پتونا پوز پک نشتا تو پت عالمی ساتھ اف انٹرنیشنل پکی ہے تو انہیں پک پتنیوں سے نشتا چی تو پو وجود سے دکھولی نبی طریقے نشتا تو دیمرا زون پکڑا دا کنا چی پدا شرمولی وی پکیامات چی پتا دائی نوی چی پا خدای کا سام دے سوی رڑ میں دا کسے اگڑے وزو مسلمان یو مسلمان تا میں گلے اگڑے نا تسیک یہ تو بریش انبیاء علیہ السلام سولی نا گری چی واللہ دے آخری نبی امتیون ہوئے میں کا وہ تو دے چاہو ماتیو پزون دے کڑی سنی لا یؤمن احدکم تم میں کوئی مومن نہیں تو اس سے مومن یا نشتا حتی کون احب الی من والدہی و ولدہی و الناس اجمعین چیز پا اولودنا پا میر پلورنا پا ٹول انسانیتنا و من نفسک اے تو پو زون نزدر گرون نہیں تو مومن نیے لن تدخل الجنت جنت تنشد رہے لا یؤمن احدکم حتی کون حواہ تبعا لما جئت بے اس وقت تک مومن نہیں ہو سکتے ہو جب تک تیری زندگی کی خواہش اس دین کے تابع نہ ہو جو دین میں لے کر آیا ہو ایک وقت مومن کے لئے المرء مع من احب الی چاچے دے چا سارا مین آئی وہ دے مورین دے زڑے مینے میں چا سارا دے المرء مع من احب الی چاچے چا سارا مین آئی قیامت سے بے غیسر رد چکے دے جیسے خپل زڑے تورو گو دی چے زڑے مینے میں چیرے دے اے نرو دے شدے اے زڑے مینے وہ جذبے میں بدلے دے